السلام عليكم، مرحبا بكم في قناة زكي للغة الفرنسية مع درس من دروس التعليم العتيق السنة الثانية إعدادي. الدرس ديال اليوم غنشوفوا لو جروب نومينال سوجي. بطبيعة الحال لو جروب نومينال سوجي يعني قريتوه في السنوات الماضية، ولكن اليوم غادي نشوفوا شنو هما الحالات فاش كيجي لو جروب نومينال سوجي. يعني لو جروب نومينال سوجي شنو هما العناصر أو المكونات اللي كيتكون منها لو جروب نومينال سوجي، شنو هما الحالات اللي كيجي فيها لو جروب نومينال سوجي. قبل ما نبدا الدرس ما تنساوش تشتركوا في القناه وتفعلوا خاصيه الجرس باش يوصلكم كل جديد. على بركه الله. لو جروب نومينال سوجي لابريفياسيون ديالو هي جي ان اس. لو جروب نومينال سوجي جي ان اس. جي ان اس هي لابريفياسيون اختصار ديال جروب جي جروب ان نومينال اس سوجي. بيان. Le groupe nominal sujet, est placé avant le verbe. Yani généralement, le groupe nominal sujet est placé avant le verbe. Yani dima le groupe nominal sujet est placé avant le verbe. Yani généralement, le groupe nominal sujet est placé avant le verbe. Yani كيجي ديما قبل عامة. يعني le groupe nominal sujet كيجي قبل من le verbe. Bien. هذه أول حاجة. Le groupe nominal sujet est placé généralement avant le verbe. Bien. Il est toujours en tête de la phrase. En tête de la phrase. En tête de la phrase, c'est-à-dire au début de la phrase. Le groupe nominal sujet. Bien. Et, oui, par exemple, le groupe nominal sujet, il fait l'action exprimée par le verbe. Le groupe nominal sujet, il est toujours en tête de la phrase. يعني ديما كيكون في أول الجملة. هذه أول حاجة. ثاني حاجة هو أن le groupe nominal sujet est placé avant le verbe. يعني كيكون ديما قبل من le verbe. Généralement, est placé avant le verbe et en même temps, il fait l'action exprimée par le verbe. يعني il fait l'action exprimée par le verbe. يعني هنايا le groupe nominal sujet هو اللي كيدير الفعل يعني exprimé. يعني هو اللي كيدير الحدث المعبر من طرف الفعل. يعني الفعل الحدث ديالو كيديروا le groupe nominal sujet. Bien. هذه خلاصة عامة داكشي اللي شفنا في الحصص الماضية أو في السنوات الماضية. دابا غادي نشوفوا اشنو هما الحالات اللي كيجي فيها لو جروب نومينال سوجي. لو جروب نومينال سوجي كما لاحظتوا كتبت لابريفياسيون ما كتبتهاش كامله. لو جروب نومينال سوجي peut être formé. يعني لو جروب نومينال سوجي يقدر يتكون من ان ديتيرمينون بلس نون. يقدر لو جروب نومينال سوجي نلقاو فيه العناصر ديال ديتيرمينون نون. مثال اكزومبل le professeur. هنا عندي le déterminant زائد professeur اللي هو اسم استاذ. explique الى اخره. هنا دابا حنا ما كتهمناش الجمله، كتهمنا لو جروب نومينال سوجي. le déterminant professeur non. يعني كما قلت لكم بان لو جروب نومينال سوجي يقدر يجي ان ديتيرمينون زائد اسم. مثال exemple le déterminant professeur اسم explique la leçon الى اخره. يقدر يجي un déterminant adjectif non. Un déterminant adjectif non. مثال un déterminant exemple مثال un déterminant le jeune adjectif athlète اسم. athlète هو العداء هو اللي كيدير العدو. داكور يعني اللي كيجي العداء. le déterminant jeune adjectif athlète non. Déterminant adjectif non. مثال le déterminant jeune adjectif صفة athlète non اسم. a remporté les médailles إلى آخره. يعني فاز بالميداليات. يقدر يجي عاوتاني ان déterminant non adjectif عكس ديال الأولى أو عكس ديال الثانية. un déterminant adjectif non. هنا un déterminant non adjectif. مثال déterminant le non champion. le champion هو البطل. le déterminant le nom champion adjectif marocain. Le champion marocain arrive aujourd'hui etc. يعني ما كيهمناش. هنا عندنا le déterminant nom champion marocain adjectif. يقدر يجي un pronom مثال il s'était qualifié.
il s'était qualifié. هنا عندنا adjectif, هنا عندنا le groupe nominal sujet, un pronom. Il s'était qualifié. Un pronom, يعني le groupe nominal sujet يقدر يجي un pronom. Exemple, مثال, il s'était qualifié. يقدر يكون هنا nous étions qualifiés إلى آخره. يعني المهم un pronom يقدر يجي le groupe nominal sujet un pronom je, tu, il, nous, vous, il. Exemple, il s'était qualifié, je suis malade إلى آخره. Un nom propre. Un nom propre. يقدر يجي un nom propre. شنو هو un nom propre؟ شفناه كذلك. le nom propre هما أسماء الأشخاص، أسماء المدن، أسماء الأشخاص، أسماء المدن، أسماء الدول إلى آخره. كادو كنقولوهم لي نون بروبر. باش كنعرفوا لي نون بروبر؟ كنعرفوهم بماجيسكول، كيتكتبوا بماجيسكول في الأول. أتونسيون، كما قلت لكم في الحلقات الماضية أن إلا كتبتي لي نون بروبر بلا ماجيسكول سي تون فوت دورتوغراف. إلا كتبتي اسم نون بروبر يعني ما درتيش ماجيسكول في الحرف الأول، ما درتيش ماجيسكول سي تون فوت دورتوغراف. Un nom propre. Exemple, مثال, Mohamed est passionné de football, est passionné de la course, etc. Mohamed هنايا c'est un nom propre. يعني le groupe nominal sujet يقدر يجي اسم علم، اسم شخص، un nom propre. Exemple, مثال, Mohamed est passionné de football, est passionné de basketball, est passionné, etc. La course. Mohamed هنايا un nom propre. غادي نعاود هذا الشيء دابا اللي قلنا. Le groupe nominal sujet يقدر يجي déterminant non. Le professeur, déterminant le professeur explique la leçon إلى آخره. Déterminant adjectif non, déterminant le adjectif jeune non athlète يعني العداء شاب a remporté يعني فاز 2 médailles 3 médailles إلى آخره. Un déterminant non adjectif العكس ديال السابقة. déterminant adjectif non، هنا عندنا déterminant non adjectif. مثال le déterminant champion non marocain adjectif يعني البطل المغربي arrive aujourd'hui à l'aéroport etc. يعني هنا دابا ما كتهمناش الجملة تكمل، اللي كيهمنا هو لو جروب نومينال سوجي كيفاش كيجي. le champion marocain، le déterminant champion non marocain adjectif. Un pronom مثال il s'était qualifié، je m'étais qualifié إلى آخره. يعني il s'était qualifié un pronom، هنا جا un pronom personnel je, tu, il إلى آخره. Un nom propre اسم علم، محمد est passionné de football etc. هنا محمد هو اسم شخص وكنديروه بماجيسكول باسكو سي ان نون بروبر. بيان، نتمنى ان الدرس مفهوم، ما كاينش حتى شي اشكال. الدرس اللي هو بسيط بطبع الحال. يعني في السنه السادسه ابتدائي يعني شفتوا لو جروب نومينال سوجي، كذلك السنه الاولى اعدادي شفتوا لو جروب نومينال سوجي، ولكن هنايا شفنا لو جروب نومينال سوجي ودرنا تذكير داكشي اللي شفنا في السنوات الماضيه. هنايا شفنا شنو هما الحالات اللي كيجي فيها لو جروب نومينال سوجي. D'accord, je mets le déterminant non, déterminant non adjectif, déterminant adjectif non, un pronom et à la fin on a un nom propre. هادشي اللي كاين في هاد الدرس. نتمنى ان الدرس مفهوم. الا كان عندكم شي استفسار ولا شي تعاليق ولا شي اقتراحات ما تنساوش تكتبوا لي في اسفل الفيديو. ما تنساوش تبارطاجيو هذا الفيديو باش يوصل اكبر عدد من الاشخاص. إلى ذلك الحين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.